نه ڪبو آ، اهو دل جو مالڪ هوندو آ، منهنجو الله دل کان پاڪ آ. تنهنجي دل جو مالڪ، اها تنهنجي دل رئيس الاعضاء، هن سڄي جسم جو بادشاهه دل آ، جيڪا تو وٽ سڀ کان وڌيڪ قيمتي شيء آ، جيڪو مالڪ آ، هي تنهنجو پيار آ، هيڏانهن نهار منهنجي رب جو به هڪڙو پيار آ. تنهنجي پيار ۾ تنهنجو محبوب تنهنجي هن دل جي ڪري جسم جو مالڪ آ. الله جي پيار جي ڪري الله جو محبوب جو ڪائنات جو مالڪ آ. ها سبحان الله سبحان الله. الله جي ذات ڪعبي جو اعلان ڪنهن کان ڪرائي چو حضرت ابراهيم کان ڪنهن کان ڪرايو حضرت ابراهيم کان ڏي خبر اما آمنه جي لال جو اعلان ڪنهن کان ڪرايو جواب ڏيو مسلمانو اما آمنه جي لال جو اعلان ڪنهن کان ڪرايو چو ته ڪعبو جڏهن تيار ٿيو رب چڙهي ڪري اعلان ڪر ڪعبو تيار ٿيو اعلان ٿيو منهنجو مصطفيٰ اما آمنه جي گهر ۾ اچي ويو اعلان ٿيو يا ڪونه ٿيو جواب ڏيو جي اعلان نه ٿيو ته اما آمنه ڇو ٿي چوي ته مان 12 ربيع الاول جي صبح صادق جي ٽائيم تي ڏسان ٿي ته ائين حورن وانگر چمڪندي ڪا مرڪندي آئي آ سلام ٿي بي بي مريم. تون ڪير هئين بي بي آسيه ڇو آئي هئين محبوب جو استقبال ڪرڻ آئي هئين. جيڪڏهن اعلان نه ٿيو اهي ڪيئن آيا ۽ جي اعلان ٿيو ته ڪنهن ڪيو جيڪو انهن تائين پهتو. مان جملو اڳتي ڏيان منهنجا دوست عزيز بار بار ٻڌائڻ جي ضرورت ڪونهي بس مان توهان عاشقن جي محبت کي ڏسي ڪري يار جي مٿان توڪل رکي ويهي رهيو هان اي منهنجا مسلمان ڀاء اي منهنجا ڪلمي پڙهڻ وارا ڀاء يار جي آمد جو اعلان الله جي ذات بابرڪات پنهنجي قدرت سان ڪيو يا پنهنجي قدرت سان ڪيو ڪيئن ڪيو جو يار جو آواز ملائڪن کي حڪم ٿيو ملائڪ اعلان ڪيو او يتيمؤ هاڻي فڪر نه ڪجو يتيمن جو يار اچي ويو آ. اعلان ڪيئن ٿو ٿئي او يتيمؤ دنيا ۾ يتيمن کي ڪير نهاريندو ڪونه هيو منهنجي يار محبوب جي اچڻ سان الله جي ذات اعلان ڪرايو او يتيمؤ هاڻي فڪر نه او بيوه عورتو اوهان سان ظلم جو ٽائيم ختم ٿي ويو هاڻي بيوهن جي مٿان هٿڙي رکڻ وارو اچي ويو آ. او بي سهارو، جن جو ڪوئي سهارو ڪونه هيو، انهن تائين اعلان ڪرايو ويو، بي سهارو، فڪر نه ڪيو، اوهان جو سهارو اچي ويو آ. کٽايان، اعلان ٿيو، گنهگارو، فڪر نه ڪيو، بخشرائڻ وارو اچي ويو آ. اعلان ڪنهن ڪرايا؟ چئو رب ذوالجلال ڪرايا. جواب ڏي اعلان ڪنهن ڪرايا؟ رب ذوالجلال ڪرايا. ڪعبي جو اعلان ڪنهن ڪرايو؟ رب ذوالجلال ڪرايو. ڪير ويندو آ حج تي؟ چئو ڪنهن کي خبر ڪانه هوندو آ لبيڪ اللهم لبيڪ چوندو آ جيئن حج تي اهو پهچندو آ جنهن کي اهو آواز نصيب ٿيندو آ، مصطفيٰ جو ميلاد ۾ اهو ايندو آ جنهن کي اهو مبارڪ جو آواز پهچندو آ. جي منهنجا سهڻا، هي منهنجي ڪريم رب جو قرب آ جنهن کي الله جي ذات چوڻ ٿو چاهيان، الله اعلان ڪرايو، رات جتي ڇڏيم ان کان اڳتي هلڻ ٿو چاهيان، انبياء مان چونڊ ٿي، انسانن مان چونڊ ٿي، مخلوقات مان چونڊ ٿي، سڀ چونڊ ٿي يار تائين ٿي، ان کان اڳتي اچان جڏهن الله اعلان ڪرايو، گڏوگڏ رب اهو به اعلان ڪرايو، آخري اعلان ڪهڙو رب ڪرايو، او گنهگارؤ! آخري اعلان ڪهڙو؟ گناهه بخشرائڻ وارو. شفادار منهنجو محبوب اچي ويو آ، گهٻرائڻ جي ضرورت ناهي، پوء جنهن جي سينن کي رب چونڊيو، جنهن جي اکڙين کي رب چونڊيو، جن کي چونڊيو نگاهه ڪيو، ابوبڪر صديق بنو تميم ڇڏي مصطفيٰ جي در تي آيو. صديق بنو تميم ڇڏي مصطفيٰ جي در تي آيو. امير عمر سڻو بنو عدي ڇڏي حضور جي قدمن ۾ آيو. حضرت عثمان سڻو بنو اميه ڇڏي منهنجي ڪريم مصطفيٰ جي قدمن ۾ آيو. علي المرتضيٰ شير خدا بنو قريش ڇڏي منهنجي حضور جي قوم ڇڏي حضور جي قدمن ۾ آيو. حضرت بلال سهڻو حبش ڇڏي محبوب جي قدمن ۾ آيو. حضرت سلمان سهڻو فارس ڇڏي مصطفيٰ جي قدمن ۾ آيو. سبحان الله. آيو. ليڪن ڳالهه کٽي ڪونه ٿي. ڳالهه اڃا وڌي ٿي. ابوبڪر بن عمر فاروق بنو عدي ڇڏيو، حضور جي قدمن جي ڪري، عثمان ذوالنورين بنو اميه ڇڏيو، حضور جي قدمن جي ڪري، شير خدا بنو قريش ڇڏيو، حضور جي قدمن جي ڪري، صهيب روم ڇڏيو، حضور جي قدمن جي ڪري، بلال حبش ڇڏيو، حضور جي قدمن جي ڪري، سلمان فارس ڇڏيو، حضور جي قدمن جي ڪري. چويل سدره کي ڇڏيو، حضور جي قدمن جي ڪري. سبحان الله سبحان الله. جي جبرائيل سدره کي ڇڏيو، ڪنهن جي ڪري؟ حضور جي قدمن جي ڪري. جبرائيل پڇيو حضرت ابوبڪر صديق کان ڏي خبر سڀ ڪجهه ڇڏي جو آئين ڪهڙي تمنا کڻي آئين؟ چوي چهرو منهنجي مصطفيٰ جو هجي. ها يا نه جواب ڏيو. هڪڙي تمنا کڻي آيس اکيون ابوبڪر جون هجن چهرو منهنجي يار جو هجي. اي عمر ڏي خبر تون ڪيئن آئين؟ چئي ٿو هڪڙي ڳالهه کڻي آيس. چهرو محبوب جو هجي، فرمان مصطفيٰ جو هجي، تلوار وري عمر جي هجي. مان خبر تون ڪيئن آئين؟ چوي پيو ملڪيت عثمان جي هجي، قربان مصطفيٰ جي قدمن تي هجي. اي سهڻا علي ڏي خبر تون ڪيئن آئين؟ چئي ٿو پڇڻ وارا مون کان ڇو ٿو پڇين؟ مان ته امان جي پيٽ ۾ به اعلان ڪري يار جو ٿي ويو هيس. پر جيڪڏهن پڇين ٿو ته علي تون ڇو آئين؟ علي جواب ۾ آيس، اکيون پوء کوليان پهرين چهرو منهنجي مصطفيٰ جو هجي. جبرائيل تون ڏي خبر. موٽو ٽائيم ٿورو آ معاف ڪجو مون کي جلدي ساڍي ڏهين به ڪلاڪ هڪڙو ٿو ڏيانو مجبوري آ منهنجي. جبرائيل تون ڏي خبر. تون ڏي خبر محبوب جي قدمن ۾ ڇا جي لاء آئين؟ جبرائيل نه پڇيو ڪيئن نه پڇون؟ چوي ٿو اوهان ڄاڻو ٿا جيڪو ملائڪ هوندو آ اهو پنهنجي ڪونه هلائيندو آ مان ته ملائڪن جو به. ڳالهايو ڳالهايو عاشقو ڳالهايو. جيڪو ملائڪ هوندو آ، ان جو ڪم الله جي حمد و ثنا، ان جو ڪم الله جي حڪمن جي پيروي. سهڻا سائين محمد دين جبريل چوي ٿو، سوچ سوال ڪرڻ وارا ملائڪ، تون ٿو پڇين ته جبريل تون سدره ڇو ڇڏي آئين؟ مون کان ٿو پڇين ڇو ڇڏي آئين يا مالڪ کان پڇ ته ڇو موڪليائين؟ هاء هاء سبحان الله. مون کان ٿو پڇين ته ڇو ڇڏي آئين؟ اي مالڪ کان پڇ ته اسان غلامن کي جبرائيل ايتري اسان جي پهچ ڪانهي ڪا، تون ئي کڻي ٻڌاء يار. چئي ٿو جيڪڏهن مون کان ٿو پڇين، جيڏي. آرامي هيو، هن اکڙين کي آرام هيو. نهاري سوچيم ته هاڻي يار کي ڪيئن جاڳايان، سوچيم ته ڪيئن جاڳايان. سڏڙو ڪري جاڳايان، وري عرض ڪيم، او منهنجا مولا اجازت ڏي جو سهڻي کي. کي سڏڙو ڪيان؟ چوين ته يا رسول ڪري سڏڙو ڪيان، چوين ته يا محمد ڪري سڏڙو ڪيان. منهنجي دل ٿي چوي مولا اجازت ڏي ته يا محمد ڪري. جي رب جليل منهنجي سڄي قرآن کي ڏٺو ٿئي، منهنجي سڄي قرآن کي ڏٺو ٿئي، مان بي نياز رب ٿي ڪري ڪڏهن نالو وٺي يار کي ڪو نه سڏيو آ، تون ڪير ٿيندو آن؟ سبحان الله. مان بي نياز رب ٿي ڪري پنهنجي محبوب کي ڪڏهن نالو وٺي ڪونه سڏيو آ، محبوب کي پيار سان سڏيو آ، منهنجا مولا منهنجي لاء ڪهڙو حڪم آ؟ اي جبرائيل پنهنجي وجود ڏي نهار، پنهنجي وجود ڏي نهارين، سڄو نور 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 نور، مولا مان ته سڄو نور، جبرائيل پنهنجي چپن ڏي نهار، مولا منهنجي چپن ۾ ڪافور. جبريل سڄو نور، جبريل سڄو چپن ۾، جبريل چيو مولا مان سڄو نور، حڪم ٿيو چپن ڏي نهار، نهاري چپن ڏي ته چپن ۾ ڪافور، مولا چپن ۾ ڪافور، رب چوي ٿو ڪافور جو ذائقو ڪهڙو هوندو آ، ڪافور جو محسوس حس ڪهڙي هوندي آ، مولا جتي رکبو آ هلڪو هلڪو ٿڌڪار ٿيندو آ. جتو آ رب چيو ان ڏينهن لا توکي اهي چپڙا ڪافور جا ڏن ۾ سڏڻو نه ڪجان منهنجي محبوب جي قدمن کي. منهنجي مصطفيٰ جي قدمن کي ان ڪافور وارن لبڙن سان چميون ڏجان، منهنجو محبوب تنهنجي ان سڄي ڪائنات منجمد ڪري يار توکي پنهنجي ديدار لا گهرايو. سبحان الله. عرض پئي ڪيم منهنجا دوستو عزيزو ابوبڪر آيو قدمن يار جن ۾ عمر فاروق آيو سڀ آيا جبريل به سدرا ڇڏي آيو اڳيون جملو ڏاڍو ڏکيو آ جي سهپ هجئي ته چوان. جبريل سدرا ڏي حڪم ڪنهن جي سان؟ جي ابوبڪر ڪنهن جي حڪم سان آيو؟ عمر فاروق ڪنهن جي حڪم سان آيو؟ عثمان ذوالنورين ڪنهن جي حڪم سان آيو؟ مولا علي امڙ جي پيٽ ۾ يار جون ڳالهيون ڪنهن سان پيو ڪري، ڪيئن پيو ڪري؟ اما پٺي نه ڏي محبوب ٿو پيو اچي، اما پٺي نه ڏي، پاسو محبوب هيڏي ته يار هيڏي، هي تمام راز وڏا، اهو ڪير پيو ڪرائي؟ چئو ڪرائڻ وارو پيو ڪرائي. حڪم ته حق، سبحان الله. او منهنجا يار! اڳيون جملو هن فقير کي چوڻ ڏي. سدرا ڇڏي جبريل آيو حضور جي در تي، ڪنهن جي حڪم سان، ڪنهن جي حڪم سان، اڳيون جملو ٻڌ. قرآن مجيد لوح محفوظ ڇڏي آيو حضور جي سيني. جبريل حضور جي قدمن ۾، ابوبڪر حضور جي قدمن ۾، عمر فاروق حضور جي قدمن ۾، مولا علي حضور جي قدمن ۾، منهنجا دوست صهيب سلمان حضور جو هڪ هڪ غلام حضور جي قدمن ۾، پر الله جو قرآن وانه لتنزيل رب العالمين الامين. عليٰ قلبک آيو قرآن به لوح محفوظ ڇڏي آ حضور جي قلب تي ڪنهن جي حڪم سان؟ جواب ڏي ڪنهن جي حڪم سان؟ جبرائيل جو ڪم پنهنجو هو اچ ته الله جي قرآن کان پڇون اي الله جا قرآن تو جو پنهنجو مسڪن ڇڏيو عزت تي آئين اتان وري يار جي سيني تي آئين سڀ ڪنهن ٻڌايو ابوبڪر به ٻڌايو ته مان ڇو آيس عمر فاروق به ٻڌايو عثمان ذوالنورين به ٻڌايو مولا علي به ٻڌايو سڀني ٻڌايو جبريل به ٻڌايو اي قرآن ڏي خبر تون ڇا جي لاء آئين الله جو قرآن ٿو چئي هدًا للناس. ته بڻجي آيو هان، آيو ماڻهن جي لاء سيني يار جي تي ڇو؟ آيو هدايت ماڻهن لا بڻجي قلب يار جي تي ڇو؟ قرآن ٿو چوي ان راز کي تون نه ٿو سمجهين، منهنجي مولا مون کي ايترو جلال وارو ڪيو آ، منهنجي مولا مون ۾ ايتري طاقت جي رکي آ، اگر مان جبلن تي اچان، جبل منهنجو جلوو برداشت نه ڪري خاڪ ٿي وڃي. جاڳو ٿا. لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. الله مون کي ايترو جلال وارو بنايو آ، ايترو ڪمال وارو بنايو آ، اگر جبلن تي مان اچان ها، جبل ڪونه سهي سگهن ها، جي جبل نه سهن ها، هي انسان ڪٿئون سهي ها؟ هي انسان ڪٿئون منهنجو جلوو سهي ها؟ پوء ڇا ڪئي؟ چي رب چيو. ان سيني تي هل جنهن سيني کي مان رب توکان به وڌيڪ ڪشادو بنائي ڇڏيو آهي. جنهن سيني ۾ مان الله ايتري طاقت رکي آ جيڪو تنهنجي پاور کي به برداشت ڪندو. رڳي برداشت نه، رڳي برداشت نه، توکي سيني تي قبول ڪري. وري جڏهن زبان مان توکي پڙهي يار جي زبان مان نڪتي ته جمال وارو بڻجي وين. اگر سڌو موڪلين جبلن تي ته جبل ٽڪرا ٽڪرا، اگر سڌو موڪلين ڪنهن شيء تي ته اها ريزا ريزا، سڌو موڪليومئي يار تي تون قرآن ساڳيو، پر جڏهن منهنجي محبوب جي زبان مان نڪرندين ابوبڪر سام فاروق هوندو حافظ بڻجي ويندو، منهنجو علي هوندو اهڙو تنهنجو حافظ ٿي ويندو جو هڪڙو پير رڪيب ۾ رکي الحمد شروع ڪندو، ٻيو پير رڪيب ۾ پهچائيندو والناس تي توکي مڪمل ڪندو. چئي ٿو مان ان ڪري آيس جو الله جي ذات مون کي ايترا جلوا ڏنا جو منهنجي رب سگهندي ڪم آهي تنهنجو هدي للناس ان ڪري ماڻهن جي لاء هدايت ڪري ٿو موڪليئين ان ڪري جيڪو هدايت آ تون هن وٽ وڃ توکي اهو پڙهندو جنهن جي سامهون پڙهندو اهو ڪيئن ٿيندو پڙهان الله او لڳي تنهنجي تار آ جن کي دنيا جي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا اصحابي پهريون نمبر پيار ۾ هئا پروانا لڳي تنهنجي تار آ جن کي. جبل بجنگ احد هلي هلڻ جي تياري مڪمل آ، ميدان ۾ يار پهچي ويا. صحابين جو ذڪر ڪيان، هڪ جو نالو سعد بن ابي وقاص آ، ٻئي جو نالو عبدالله بن جحش. ٻئي پڳ مٽ يار، ٻئي لنگوٽيء جا يار، هڪ ٻئي جي مٿان جان قربان ڪرڻ وارا، سڀاڻي جنگ ٿيڻ واري آ. سعد بن ابي وقاص ويٺو آ، عبدالله بن جحش به ٿا چون، يار هڪ سعد چوي ٿو مان دعا ٿو گهران تون آمين چئو. فارمولو طئي ٿي ويو آمين جو، حضرت سعد دعا ٿو گهري، او منهنجا مولا! او منهنجا ڪريم رب! صبح جو جنگ احد آ، منهنجا مولا پنهنجي مصطفيٰ جي غلام سعد کي ڪنهن عام ماڻهوء سان نه ٽڪرائي، پهلوان هجي ان کي مون سان ٽڪرائجان، سڄي ماريانس، کٻي ماريانس، اڳيان ماريانس، پويان ماريانس، ماري ماري زمين تي ڪيراس، جڏهن زمين تي ڪري ان جي سيني تي چڙهي تنهنجي اسلام جو جهنڊو يا رسول الله چئي ڪري ان جي سيني تي هڻي ڇڏيان. جڏهن حضرت عبدالله بن جحش چيو آمين، سعد بن ابي وقاص لا اله الا الله محمد رسول الله. حضرت عبدالله بن جحش هٿڙا کنيا، منهنجي مصطفيٰ جي غلامن هٿڙا کنيا. اب ميري نگاهون ۾. जचता नहीं कोई अब मेरी निगाहों, नहीं कोई अब मेरी निगाहों में, अब मेरी निगाहों में जचता नहीं कोई जैसे मेरे सरकार है, जैसे मेरे सरकार जो, जैसे मेरे सरकार है, ऐसा नहीं सरकार है, जैसे मेरे सरकार है, ऐसा नहीं कोई जैसे मेरे सरकार है। सुभान अल्लाह। हज़रत अब्दुल्ला बिन जाश हथड़ा खया, ओ मुझा करीम रब, सुभाणे मैदान जंगा अब्दुल्ला बिन ट्रोई वञी दुश्मननि जे विच में पहुचां, मूंखे सॼे बि मारीन, मूंखे खॿे बि मारीन, मूंखे अॻियां बि मारीन, मूंखे पोयां बि मारीन, एतिरो मूंखे मारीन जो मुंहिंजे जिस्म जी हॾी हॾी अलॻि थी वञे, ॿूटी ॿूटी अलॻि थी वञे, ईअं थी वञे जो काफ़र हार ठाहे ॻिचीअ में पाईन, वरी उन हार मां मुंहिंजी हिकिड़ी हिकिड़ी ॿूटी तो मुंहिंजे महबूब मुस्तफ़ा जे अज़मत जा नारा हणंदी वते। हज़रत सअद बिन अबी वक़ास चयो, आमीर जे सहाबा जी या तूं असां बि घुरंदा हूं फलाणो पिलाट फलाणो ही आहे यार। हलो नथा मटायूं मौज़ू खे। हुज़ूर जे सहाबा दुआ घुरी, सुबुह जो जंग लॻी आ, जंग जो मैदान सजी वियो, मुस्तफ़ा जो ग़ुलाम दुआ घुरे, रब रद कीअं करे। मक्के जो वॾे में वॾो पहलवान सअद बिन अबी वक़ास जे सामने मारींदे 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 उनखे ज़मीन ते केराए झंडो उन जे छातीअ में खड़ो करे अज़मत मुस्तफ़ा जा नारा हणी करे ईअं चयो त अॼु जे लफ़्ज़नि में त लब्बैक या रसूल अल्लाह चई करे उनखे जहनम रसीद करे लही पियो। शाम जे टाइम ते उहद जे मैदान जे जंग जो वायो कुझु तब्दील थी वियो, जेॾी महिल तब्दील थी वियो फार जे विच में पियो, उते शहीद थी वियो। जंग जो टाइम ख़त्म थी वियो, पंहिंजे पंहिंजे लाशनि खे ॻोल्हण जो टाइम अची वियो। हज़रत सअद बिन अबी वक़ास पंहिंजे यार खे ॻोल्हण लॻो, सभिनी।